وينو إعلامية دقال وانا دولان نفتنا هنتدنا مالكنا ديغانا دينا يدولكنا لغو رادين ايو تلا ديكتاتوريا دا او عبرنا وان دان سي قاوين او لغا بحي هشيسكي نبت قليا داها كيسي سياسي قهال كلا اسلام را يو وينو عرقناي كيسي وحوي ديغانا هانا واتمانتا نفتي نيي نمدي ني لوغو إماني وعبرن شعبينا يماتدين للي هي قضى يروى كويدت كلاي وحكى حيستان بلاس يلحقر يساري وصغال غاري وعن هذا بالله عيل كعير قابو يكيسة هرقيسة يكيسة بربرة يكيسة وحوية برعو هود يعلي ساهد قوب كستو تشوكتان بنين ولو بس فايصو نفتا دا كرامة دا انتانا وين الدفاعينا يدمان تين هيغن وضقلا burtu siday moodayaan maaha karkarka iyo nagaashka iyo hambada harti ee la soo ururiyay ee xabada ambulaansa iyo sagaalka gaari istaba wada waxaynaan inagu ku degdegin oo aynu ka fiirsanaynay ayuu isagu inaga dalbaday inaynu ku degdegno hargeysaynu weydaranayna goob walbaynu weydaranayna burcaynu ka saarayna burtana sagaal iyo konton buurood iyo sagaal iyo konton wada weeye ugu deyn mayno isaga bilaabay weynu ugu tageyna waa dayus waa banaale ninka uu daawasho tagaya waa banaale ninka jariska xoorka ah ee dhinac kale eegaya kalaha loo daayana waa banaale wax kasta iyo price kasta iyo qiimo kasta ay ku kacayso sagaalkiisa gaari iyo ambulaansiyadiisa ba halaysu soo saaro oo halaysu soo rakibo isaga ay noo cilaamiyay waa ninka ninkay doorasho ka sugayaan waa ninka ninka caawa ahand caruurteenni iyo maatideenni qoryaha iyo gawaadhida la dul tagay sidaynu gooja cadannay waa ninka ninka laynoo sakhiraya waa ninka ninka laydiin maldahaya waa ninka ninka ay ka sugayaan mooshinbaanu ka keenayna ambulaansiyo iyo lix gaari oo tiknika ayo hanba hartiya aniga doonaya inuu dushayda ka gorayo xuquuqleeyo ama go'do fariiso ama istaba imika laga furo inta weeye وانا دايوز نينك هرتو لها تليفونو درهيا وحالا يهالي يسوى دا توسيو هلا هو دا ديار قروبو هيغان هلا قوة دا قلو عقلا وشرعا يالا اقبالين قواردا سيني ديغان كينا دحفا ديان قيمة كستوي كوكا عيسو هدي كرسي غاين عرر لغو وايييو ايا هدي سومالي لان لغو وايييو ايا هدي فرسمك لان لغو وايييو واد دولان دينينا او حقا او الى هاي سومالي نبي محمد مرخاتي نوغو تاي oo kuwii habar jecel halka ka daawanayaan ay markhaati ku yihiin oo ay Soomaaliland oo dhan markhaati ku tahay qiimo kasta iyo price kasto ay ku kacayso waa in wax weeye heegan degdeg laga galo waa in ay baxaan oo ay tagaan oo ay ka baxaan deegaanadeena dadka deegaanku ha tooso umadda meesha fadhida ha toosto inta burcad joogtaa ka aan baxdo inta meel walba joogtaa ka aan baxdo halay naga saaro oo hay naga baxaan jabhada la qabqabanaya dhalinyaradii shalay beenta loo sheegay ayaa la leeyahay waa dambiilayaal magti ragga la tirsaday xoolii baa laynaga qaatay afarti gaari ee GT-da inagu aynu lahayn baa laynaga qaatay maatideen iyo hantideenii baa laynoogu yimi midiba midba idin dhiibaysaa nin dirbaa xaq u leh dugsaday dhaqayadeed maal idin ka maalaya haddaydan ka toosin oo aan dhalinyaradu ka toosin oo aan ka weyni ka toosin eka hargeysaynu u weydaaranayna oo dhanka ceeri gaabaynu leenay ka diyaar garoobe waynu saarayna taliskayna biixi ee loo diyaar garoobo waynu saarayna taliskayna biixi garan maayaan wadaday marayaan buurta meel laga garagaran maayaan 150 wadaa laga soo gala dhammaan buuro iswada berber yaala weeyaan waynu saarayna dhinac walba waynu ka marayna qiimo kasta iyo price kasto ay noqotaba sagaalka gaari ee hambada hartiya buurta gacan libaax ayaa barta ku hooleysa ali harti haddu halkan culayna halkan shabeelka loo dhigaya kuwa duulaanka ee caruurtayada iyo maatidayada iyo naftayada iyo sumcadayada duulaanka ku ah caruurta loo dhigay waxa loo dhigaya shabeelka cunaya cilada ku cunaya ambulaas buu wataa wii soo yahay ha saarto ambulaaska waxa uu watay duulaanka inagu ah ha saarto intii aan idaacadda ku jiray ayay magaalada Hargeysa ka saaro markii CID warqadii way noo soo gudbisay inuu gawaad laamba baxayo lixna qori buu saartay lixna qori ayuu saartay
أو أم ببحر سارة شدالك سيان باهدا وضد سيان ماهدا سارة وينو سارة إناي انت توقت اي قاس لقولك يررميقة تاني علي ساهد الله يساقا يماطو وضو والبا انت يسكوتي مادان سارة هشي سكوبري سارة وار كي دورة شدنا ويدين كاركايا انا وحالا لو احكا فريانا يجرين إلا ما رئيسية مدكرنين أو دونيو أرنت الدقال كرئيسية إعلامية كرامة دينية نفتينة كالدفاع ده برهنا إذن كالا إذن قبقبان أيا ودك استيدن كالا إذن كو قبقبان أيا دريق استيدن كالا إذن كو قبقبان أيا كالدفاع ده نفتينة إيا كرامة دينة كانا سارة ديغان كعرورتين ميل كالا أكوة دامت جرتو برتاسو فريسانا يسي أي ليدي حرمتونا حتى يسون شاكت وادا يوسي بساس لشاقيستا نين كييرا حدا اسكدا يعينو داواني بان تو دوي ما هبان بمد باليدين دي بي واح الله سعودانا واني من كعيدان كاور نفتي نبت بادية ساقال كقارينا كلاهانا بورت حق السراء اي حق والبانا كقلا سارة دبا دوزو سارة انتي نكرنا وديار قروبة لحدا قبل لحدا قبل وديار قروبة فتش بعاوي يدي وهل قليو قوضا مقالة دادتك سوال الله يسيها الله يسوا قب قبطو هول كودا قدها الله وضقلو تفر تافر هلا قندي قبو يريك ريرك قبي قودة با ننع كلاب بورتا يين تتوقت با إغسو قبا قبي يو عاو أمركو بحيي إساقا إعلامي يي دقال إساقا إعلامي يي كرامة دينية نفتي نافر ديوسي يي صدح وضاي الرمية إيه اللبا مرافق مرافق بورتا تلفون كودي ليين وان قراني والا قراني إساقا نو هل كان لقا إعلامين دونا عدك لقا دوباي إيه تلفون كو شلي توليه رتوله كلا هنلاي مرافقة بيش ترى وروحنا أنك كل دقائق ويني سدوا وقع على أولاد يقعين بيحي إنه سقال لحتقني كا أو أفر قري صار صارتي يا سقال قاري أنك نقول دل مريستا ما هم بدو هرجي سكو هيستي وبرتر هرجي سنا وانو كا صارينا هل كنا وبقول إيو كنتن وردة أو دريت إيو جد والب إيو ودا والبلة وأنا لقى صاريا لماذا بساس ليش قيسني سنة دي بدل الله صوتوها هذا سعيد من مغليزيد سارة ندلها يوكسو سارة أو سارة أو سارة أو سارة وهذا يعدي دقا يسو يدين كو دقا وكو نقضا إذن كالي أنا قيلات يا عمتد يا مدني قبا يدين كو سيرين هذا يعدي دقا يسو شرعي كبين أيو أدا الله كو قابو أدو حر نقو يان برعي هرقيس الله يدين كاقب قبان يان دقا ندى الله يدين كاقب قبان نفط مربي بحداي يان دول كالا يدين كاقب قبان وانا ينتو دوني رقي نحلياك قرو مقالة أنا عبريو تفر تافر بين قاضي يري قاضي وين بهلا عبريو قبل موسى عبد الله ما يقود حد حلو بين واحد حدام يكحني يلا ماش أنا يجلس في التشة أرجع أنا يجلس وقبطه أنت كنا نبرعي يا جماعة كوك يلا يعني قلت لي نيجر جيسا أمر كلو هنا بيحي بيحي ما جرتو أمر كلا أو هنا بيحي بيحي ما جرتو تقال بين إعلامي هشيس كيبو كبحي دريقة دي بكبحي ودا دي بكبحي غفل وغف كات قرانا يسو تليفون كنتوسي غفل وغف كات قرانا يسو هيغن قلي لما انتين هيغن وذا قالا دل ايد دي بتشيس كاسي واب براي دا قال بانو إعلامي حقي سي كبلا عمطي إساقا إنو إعلامي ودا دا ايد دريقة داسي ويف ويفران طي ومفتوح بسم الله وعلى بركة الله ويهي إنا بيحق عمبر لينو سارينا للي يرادو هوا دا بحضو ودا الدريرة تهول بك الدريرة درغول بك الدريرة ودول بك الدريرة ودول إيه تهول بك قبصة دا انت عير قابت جوكت لابد موسيقى سعد يونسنا سيدك دقا هو دير قروبا تلسقاين انو صوصار نو انت هر قيسة جوكتانا هبين بينو قد عطانا انا يافر ساقالكا قاري هورتا انو صو نظيفينو انو ماشاكا صوصار نو ساقالكا قاري با انو ماشاكا صوصار نو عدن نندر باحا قوري جوكسدي نغي دين مال هدوا مغلي صار قال الله صوت قصتي بينو نريعينو نلعك قوض مرنو لكن لين نقدل دمان مايو لين الدين مايو ننك كاني إن الدين مايو ننك كاني شوكس سن مايو ننك كاني واسدة وإعلامي ننك كاني واسدة عن تدبد السنة وحسو شيء جاي ننك كاني وحو ربع إنه أفر تهرجي سجوا جنا عدحلو أفر تنا بريت ولا هل كان قوق قبطه هم بحرتي إنه وحكمه ربع وبغرتو يكو راديو هم بحرتي إنه بقرتو يكون راديو إنك الدولية قاربا كنا بورت محايا لا ومحايا لا فرطينا سوقية دا تشوغنا والاقا قبانا ياهي
يقولي هاد كو حرايس وعدك بدك تسوي عليه هيك وحسك عن اللي بعد حنيا كم قرطية رك الله صوص عدا لو دل لي رك عندي بورطة ما وعهشيس وما دي كشيء بعلى تبي أو سياسي لو تبي أو ملتري لو تبي أو دولان دعان كين اللي قوي هاي أبا هاي عقلك أولا ورسداو فكرة إنسان ورعقلك إيه قاب كأي أو فكرة إنسان منك كو فكرة يجي قعد يرنا قلا بورتنا سرد أو سارة دت كوح لايينا صوصي فيا دبنا بود عميسة وإعلان دقال وهشيس شباي وكلام الدليسة وهالك يخدم بيسة قيب تيدي سياسة دون هاي تاتاي قيب تيدي كلان هاي تاتاي نينك عن كبحنا كي هراو تقينا والا قبانا يا كوة كلانا والا قدابا قبانا يا أدوام أغليسان وانا الله يدينا دون سنة يا وانا قاب كدون يو انو داد حين ياها كنقرو لكن وحنا دلاي يحاي باحا دريقة كلمة جرتو ودى كلمة جرتو فرسامة كلمة جرتو قد ديقين سيدا او وضا صعطان افوال هو كلمة دينا بدبادي وبرو عها توستو وعيري قابة ها توستو ودل يريد هرقي سيهيقر وكو هاتو او وضا توسا او حكي يلينا ان هرشيسكا يحارانتا يدقال كاو اعلاميي iyo qodobada madaliska ku wada dambeeyay inaynu habeenba mid daawano habeenba mid inaynu daawano ka yeelinayna biixii karaamadiina ku jirta oo sharaftiina ku jirta oo waxa caawa aynu sameeynaa waa wax inagu soo socda maalmaha iyo bilaha iyo sanadada soo socda ka baxa oo naftiina ka difaaca oo ka kaca oo dhalinyaradu ha kacdo oo kuwa kale siirooyada ha ku kacaan oo kuwa kale hargeysaha u diyaar garoobaan oo kuwa kale ceergaabaha u diyaar garoobaan oo qof waliba ha la soo baxo saanada uu naftiisa iyo karaamadiisa ku difaacayo inaga saara taliskani waa xaaraan u diyaar garooba qaabkii aynu u saari lahayn magaalooyinka kale inta kalena waxaan lahay sagaalka gaari jaha walba isaga yimaada ka cali saahid jooga ha yimaado ka burca jooga ha baxo ka hargeysa jooga ha baxo ka koono kale jooga ha baxo xareer walba ka mara oo buur walba ka mara oo inta nin ka badan iyo qaar ka tababarsan iyo RRU baynu wax ka qabannay afarta qori uu wataa iyo saanada uu sitaana buurtay kaga dhamaanaysa sidii berigii xaare cello ku qaraacaya afarta saaranayn jaha garanayninna waynu qabqabanaynaa afartana si toos aynu qabqabanaynaa lixda gobol dhalinyaradii dabka ka shidi jirtayna ha u diyaar garowdo lixda gobol wuxuu yiri ii xidxida oo ii qabqabta oo cabburiya gooda yar iyo gooda weyn fanasha oo wuxuu yidhi hoolkooda gala oo dariiqada gala oo ii soo fanasha ninkaasaa la leeyahay baarlamaan iyo golaha lala tegaya ninkaasaa la leeyahay dariiqa iyo siyaasad baa lagala samaynaya ninkaa habeenba meel ku dayeeya ee duqush u xidhi duqan u shaagteeda ku dhufa hadday garan weydana googogeli waa iclaamin dagaal.